طبعا الكل عرف ان العراق اليوم ما راح يلعب، ولكن في كلام انه سوف يلعب العراق مع العراق. فانا بالنسبة لي رايح للملعب لمشاهدة مباراة العراق الف امام العراق باء، وراح اوريكم الاجواء ونقول let's go. اجواء اكثر من روعه، شوف والله حضور جماهيري صراحة مشرف. راد احمد وطن. طبعا ما صايرة، والله ما صايرة، العراق ضد عراق وهذا الجمهور وهاي الدنيا، وفي ازدياد، في ازدياد. يعني شوف، يعني كم متفرج توقع هذا؟ وين العالم قاعد تتفرج؟ العراق. ايوه، روح بالدم، حلوة. جول جول يا شباب، جول جول. ايوه بالدم، ابديك يا عراق. طبعا انتهى الشوط الاول بين العراق الف وعراق باء 1-1. يعني حسين طبعا جول للمنتخب الابيض اللي هو الالف. رجعنا للبيت يا شباب وانتهت المباراة. طبعا المباراة كانت حلوة، تونسنا والله العظيم، رغم انها بين الف وباء، ولكن كانت مباراة ممتعة. شفنا المحترفين، شفنا اللاعبين، وشفنا بساطة الجمهور، وشفنا الجمهور كيف اجى. المباراة بين الاسود والاسود، مو مباراة بين الاسود والفئران اللي هم الكوستاريك. الحمد لله على كل حال، اهم شيء فرحة الجماهير. الحمد لله تونسنا وفرحنا، وسمعت ناس والله العظيم يتصلون على اصدقائهم وهاي يقولون اللعبة مجانا، تعالوا تونسوا.